هذا مو راضي يدش يا شباب. كيف ندخله الحين؟ صعد فوق، كلهم دخلوا في العشة، باقي هذا. انتظروا، وش نسوي بعد؟ Okay. خنأدي شوية. هذا سكر عليه القفص، يبغى ياكل. خنأدي شوي. هذا الشيرازي جا بعد، هذا الشيرازي جا بعد يبغى ياكل، وهذا بعد الأخ. هذا جا، ما شاء الله يحب ياكل بس. شوفوا وين راح، بيت الجيران. اصعد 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 اصعد، ما بتصعد؟ يلا ده هو جا هني، ده هو وصل هنا. حلو ما شاء الله. هذا من فصيلة التيدي، هذا إنتاجي، هذا على تيدي. تيدي قديم هذا. لا هو حط شباب. أنا ما أشوفه بس يمكن أنتون تشوفوه. حط. خالد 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 خالد. لا وصدناه شباب. لحظة. هذا هو شباب، صدناه. خلينا ندخله.